البته پشیمانم. او نیز فرزندم است. تو جلب خانه با میرید گفتگی امی خیلی حقارت کردگی. هر دو جانب گناهکار هستند. درود به بیننده های عزیزی. سلام خواهر. امروز به موضوع رو میاریم که در جامعه تاجیکستان همیشه سربحث بود و هست. مناسبت کلین و خوشدامن. خوشدامن در اکثر خانواده های تاجیکستان به قول مدیر است و در بسیاری از عائله ها تصمیم نهایی را سر از تهیه غذا تا تحصیل و کاری عروس آنها میگیرند. جامعه شناسان میگویند حالا ارزش های خانه‌داری تغییر کرده، خانواده های جوان به زندگی مستقلانه برتری میدهند و اختلاف نظر بین کلین و خوشدامن زیاد شده است. در دوام 3-4 سال اخیر دست کم 10 قضیه مرگ کلین و بازداشت خوشدامن ها رسانه‌ای شده است. در 7 حالت کلین ها در خانه شوهر خودکشی کردند و در مرگ آنها خوشدامن ها را گناهکار دانسته از 5 تا 7 سال زندانی کردند. گزارشی که حالا می‌بینیم درباره یکی از این حادثه هاست. زرخال مستانوا 6 ماه باز در آزادی است ولی میگوید با داغی که اکنون یک عمر با او میماند. او را با گناهی به خودکشی رسانیدن کلینش به 5 سال و 6 ماه زندان محکوم کرده بودند. بعد ادای 3 سال زندان ماه اوگوست سال 2024 آزاد شد. با نظرداشت رفتار خوب و سن و سالش او را قبل از مهلت جواب دادند. البته پشیمانم. او نیز فرزندم است. فرزند را به وایه رسانیدن آسان نیست. با مشکلی فرزند را کلان کردند، خاناندند. من هم 2 سال او را خاناندم. زندگی زرخال مستانوا تابستان سال 2021 پس از مرگ کلین 25 سالش به کلی تغییر یافت. خورشیده خالمرادова عروس خانواده‌اش سرکا خورده خودکشی کرد. والدانش گفتند که خورشیده از جبر و ستم زیاد در خانه شوهر قصد جان خود کرد. آنها خواستند عاملان مرگ دخترشان جزا گیرد. چیزش رویش همه جایش این خیلی ورم که بعد سیلنی چیز کراوتی چینه هسته. کراوتی چینه درونش تا 2 ماهگی حامله بود. حاملش بود. من با 2 روز اول امی خیلی گپ زدگی بود دخترم. سرانجام زرخال مستانوا با گناهی به خودکشی رسانیدن کلین گناهکار دانسته شد. در حکم دادگاه ترسونزاده که در اختیار رادیو آزادی است آمده است خورشیده خالمرادова روزی 12 ایون نیتی رفتن به توی یکی از پیوندان را داشت، اما با مخالفت سخت خوشدامن روبرو شد و با مقصد خودکشی سرکا نوشید. زرخال مستانوا میگوید بعد این حادثه بسیار عذاب میکشد چون بدنام شد. یا آدم کش یا جلال میگفتن. این به شما با زندگی شما تاثیر هست؟ ها. معرکه خیشته برو؟ نمیرفتیم. درست. نمیرفتیم. چون که رفتیم چی شد میگفتن. سوال جواب بسیار بود. برای سوال ما نمیرفتیم. خورشیده خالمرادova دانشجوی و مادر یک پسر بود. فرزندش را پدر و مادرش به تربیت گرفتند. خبرنگاران رادیو آزادی به سراغ آنها به دهه باباتاق ترسونزاده رفتند. پدر و مادر خورشیده نخواستند که در روبروی دوربین گپ زنند. در پی تربیت نبیره‌شان هستند که یگانه نشان از دختر جوانمرگی آنهاست. 3 سال پیش آنها در صحبت با رادیو آزادی گفته بودند مناسبت خورشیده با شوهرش خوب بود، اما خانواده شوهر ضد تحصیل او بودند. دست پر نمون جنجال کرد نمیشه. تو جلب خانه با میرید گفتگی امی خیلی حقارت کردگی. بعد خوشدامن او زرخال مستانوا خشونت نسبت به کلینش را بی اساس میخواند. من یگان بار نزدم او را. از اول او این زندگی را نمیخواست. چند مرتبه جدا شدن خواست، اما والدینش برمیگرداندند. هرچند زندانی شدنش را بی‌عدالتی میداند، اما از آنچه که گذشته است سخت پشیمان است. البته خودم را گناهکار حس میکنم. چرا؟ بگذار دلخواه وقت رفتن میگرفت. همان روز نیز با سبب یک گپ همین حادثه رخ داد. تنها برای یک گپ. کاش همان روز میرفت. به عروس و خوشدامنها توصیه‌اش این است که مهربان و مثل مادر و دختر باشند. ماجرا برای 2 خانواده فاجعه بار بود. یکی از فرزند محروم شد،
دیگری شوهر خورشیده دیگر ازدواج نکرد و به روسیه رفت. فرزند آنها از آغوش پدر هم محروم شد. زرخال مستانو هم با داغ زندان و دستی غم و اندوه و ندامت به سر میبرد. солҳои ахир ба назар мерасад ба ҷавобгарӣ кашидани аъзои хонаводаи шавҳар барои зулму ситам ба арӯсон бештар мешавад. мақомот инро ҷузъе аз барномаи мубориза бо зӯроварӣ дар оила медонанд, ки ҳукумати Тоҷикистон қабул кардааст. масъулини кумитаи кор бо занон мегӯянд ҳукумат ба масъалаи маҳви зӯроварӣ ва хушунати хонаводагӣ таваҷҷӯҳи ҷиддӣ зоҳир мекунад. Тоҷикистон қонуни мубориза бо зӯроварӣ дар оила ва барномаи махсуси давлатиро қабул кардааст. дар суҳбат бо Сабоҳати Рустам, мудири шуъбаи иттилоотии Кумитаи кор бо занон ва оилаи Тоҷикистон, аз ӯ дар бораи сабабҳои асосии нофаҳмӣ ва муноқишаҳо байни Келину Хуштоман пурсидем. дар ҳақиқат масъалаи доғи рӯз аст. масъала бисёр ташвишовар аст аз сабаби оне ки аку Хуштоман ки ҳаст, ӯ ҳам модар аст. ӯ модари ё келин аст ё модари домод аст. ҳамин аст. ва ҳар як падару модар имрӯз хушбахтии фарзандони худро хоҳон ҳастанд. вале имрӯз мутаассифона бархе аз ҷавонони мо, махсусан ҷавондухтарон, барои мустақилона зиндагӣ кардан дар бунёди оила, яъне ки барои ҷудо кардани хонаи алоҳида аз домод пеш аз тӯй шарт мегузоранд. ва ин албатта як омиле ҳаст ки дар байни ҷавонон роиҷ гардида истодааст. ва дар мавриди баррасии масъала, яъне ки баррасии дутарафаи масъала аён мегардад ки ҳар ду ҷониб гунаҳкор ҳастанд. яъне ки овози ҳамдигарро бардошт намекунанд, сабру таҳаммул надоранд. ва бисёре аз хушдоманҳои мо имрӯз хеле ҷавон ҳастанд ки худ ба тарбия ниёз доранд. назари намояндаи кумитаро дар бораи мавридҳои худкушии арӯсону ба зиндон кашидани хушдоманҳо пурсидем. оё кумита ба ин қазияҳо ошно аст ва барои роҳ надодан ба ин гуна фоҷиаҳо чӣ кор мекунад? аз ҷониби кумита гурӯҳҳои кори сафарбар гардиданд ба ин ноҳияҳо вобаста ба таҳлили қазияҳои мазкур. ва албатта чуноне ки гуфтем ки кумита як минбари идеологӣ ҳаст, бевосита бо сохторҳои дахлдори давлатӣ мо ҳамкории зич дорем ва ин масъалаҳоро мо мавриди натиҷагирӣ ва мавриди таҳлили худ низ қарор додем. ва вобаста ба ин хайр шумо аллакай қай кардед ки ҷинояткор дар назди қонун ҷавобгар аст ва хоҳем нахоҳем, новобаста аз оне ки ӯ ҷинси латиф аст, дар назди қонун ҷавоб медиҳад. ва бо мақсади минбаъд, яъне ки пешгирӣ намудани ин ҳолатҳо ва умуман бартараф сохтани чунин муносибатҳо, мо имрӯз тасмим гирифтем ки аллакай нақша чорабиниҳои кумита бо дигар сохторҳои давлатӣ таҳия шудагиянд ва мо тасмим гирифтем ки дар ҳар як маҳал суҳбатҳои инфиродии худро бо ҳар як аъзои оила доир намоем. яъне ки мо усули хона ба хона дорем. усули хона ба хонаи мо ба ин тавре сурат гирифт ки бо аъзоёни хонавода дар умум суҳбат мекардем. имсол мо тасмим гирифтем ки бо ҳар як аъзои оила ҷиҳати пешгирӣ намудани анамин омили хушунати хонаводагӣ бо ҳар як аъзои оила суҳбатҳои худро гузаронем. аз намояндаи Кумитаи кор бо занон ва оила, ниҳоде ки яке аз самтҳои фаъолияташ таҳкими хонаводаҳо аст, пурсидем ки барои аз байн бурдани муноқишаҳо миёни келину хонаводаи шавҳар ки баъзан фоҷиаборанд бояд чӣ кор кард? пеш аз оне ки мо фарзандони худро хонадор созем, мо пеш аз ҳама бояд аввал падару модарон худамон омода бошем ва баъдан фарзандони худро ба ҳаёти мустақилона гусел кунем. зеро ҳаёт ин як кохи муҳташаме ҳаст, як бунёди оила, ин як масъулияти ҷиддиеро тақозо мекунад ки аз ҳар як аъзои хонавода муҳаббат, садоқат, эҳтиром, ҳамдигарфаҳмиро тақозо мекунад.
و با مقصد پیشگیری نمودن خشونت خانوادگی امروز ببینید که در نزد شعبه ریاست بخش‌های کار با زنان و oila مرکزهای مشورتی اطلاعاتی فعالیت دارند که به واسطه برای مراجعت کنندگان مصلحت‌های رایگان روانی و حقوقی می‌رسانند. مراجعت کنندگان نوابسته از آنی که به کدام مسئله مراجعت می‌کنند و مخصوصاً به جبر دیدگان خشونت خانوادگی اگر حالت‌های هستند که همون جبر دیده وقتی که یا به کمیته یا به زیرساختارهای کمیته مراجعت می‌کند به پناهگاه یعنی که نیاز داشته باشد ما البته آنها را با پناهگاه‌ها تامین می‌کنیم و در موردی در پناهگاه‌ها قرار داشتن البته کارشناسان کمیته یعنی که روانشناسان و حقوقشناسان کمیته هم با جبر دیده ها و هم با عائله های آنها صحبت های خود را دایر می‌نماید. کمیته زنان سال گذشته محض برای همزیستی خوب خوشدامن و کلین ها آزمون خوشدامنی بهترین را اعلام کرده است که از چند شرط عبارت بوده است. در قلمرو جمهوری برگزار گردید و آن در 3 دور برگزار گردید یعنی که در سطح محل، در سطح جماعت ها، ولایت، شهر و ناحیه ها و بعدا در سطح جمهوری و از روی نظامنامه یعنی که طلبات نظامنامه چی را طلب داشت در نظامنامه درج گردیده است که از روی کدام خصوصیت ها خوشدامن یعنی که بهترین ارزیابی میگردد. خوشدامن در آن مورد بهترین ارزیابی گردید در آزمون مذکور که اول او کدبانوی خوبی خاندان باید باشد یعنی که مادر که کدبانوی اصیل باشد البته هم فرزندان هم کلین ها از او یعنی که یک مهارت کدبانوگی را یاد میگیرند. این یکم است. دوم احترام بین اعضایان خانواده که این مسئله نیز از مادران سخت وابستگی دارد و چنانی که گفتیم خوشدامن خود مادر است و بعدا تربیه کامل فرزند. سهم خوشدامن در تربیه اعضای خانواده مخصوصا کلین ها تربیه به کدام معنا؟ تامین اشتراک کلین در حیات جامعه یعنی که در کارهای آبادانی خانه، در کارهای آبادانی محل، محیط زیست و در حیات جمعیتی. شرط دیگر آن بود که مناسبت سازنده کلین و خوشدامن یعنی که سر اساسی انمون خوشبختی عائلوی خوشبختی کلین و خوشدامن را باید که واضح و روشن نشان داده تواند. تشکر از صباحت رستم نماینده کمیته کار با زنان. به نظر شما بیننده عزیز می شود از این راه و با راه اندازی چنین آزمون ها مناسبت عروسی خانواده و خوشدامن ها را بهتر کرد یا دیگر جفت های جوان بعد ازدواج علاهیده زندگی کنند تا این حالت پیش نآید؟ شما هم فکر و اندیشه خود را بنویسید یا اگر موضوع مهم دیگری در ذهنتان هست یا سرنوشت هایی را می‌دانید که در برنامه سلام خواهر باید گفته شود به ما نویسید یا زنگ زنید. ما انتظار نامه و پیام های شما هستیم. تا صحبت های بعدی روز و روزگارتان خوش.